اج نا ولاگ ہے، او بہت سپیشل ولاگ ہے، اور اج نے ولاگ وچ وی تساں کی شفٹنگ دساں، اور اج تیسرا ایپیسوڈ ہے، اور تساں تکن لگے وے ہو کہ بیس وچوں جڑا اور ٹاپ نا سفر۔ بالکل جناب، اے تساں تکن لگے وے ہو بیس نا ویو، اور اس بیس اپروں جناب اج امید یہ ہے کہ شفٹنگ جڑی ہے او مکمل ہوئی جاسی۔ اور لگا جاساں بالکل ٹاپ اپر۔ مکمل جتنا بھی سامان ہے وہ اتھوں لئی کے۔ کمپلیٹ ولاگ تکنا ہے اور ساری شفٹنگ جڑی ہے تساں کی انشاءاللہ اج دساں۔ اور نیکسٹ جڑی بھی اپڈیٹ ہوسی، او تساں کی دساں ٹاپ والی سائیڈ اپروں۔ اے سامنے ٹاپ والی پائل کیپ اور او بیس والی پائل کیپ اور جڑا آخری پلر اور ساری سچویشن ساڑے سامنے۔ اور اس نے اپروں جتنا بھی ایسے نا سپورٹاں وغیرہ لائیاں سن، جڑا رستہ وغیرہ بنایا سی، اتھوں آخری پلر پر جانے نا، او سارا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بال ہو؟ امید کرنا کہ تساں سارے بال ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 29 مئی 2025 اور جمعرات نا دن، اس لے میں موجود ہاں رٹھوا ہریام برج میرپور سائیڈ پر۔ اور جس طرح کہ تساں تکن لگے ہوئے ہو کہ 2 دن تو جڑا لگاتار بیس چوں کم مکمل کرنے نی وجہ تو ٹاپ اپر جتنی بھی مشینری ہے او لئی کے شفٹ ہوئی رہے نے۔ FWO نی جتنی ٹیم ہے او اس نے اپر جناب ڈے نائٹ کم کری رہی ہے۔ اور اج نے ولاگ وچ بھی تساں کی اے شفٹنگ پروسیس جڑا میں دساں، اور اج انشاءاللہ کمپلیٹ ہوئی جاسی ساری شفٹنگ بیس وچوں۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، اور تساں کی جولنے آں جناب بالکل اینڈ سائیڈ پر، اور دسنے آں تساں کی کہ کیا کیا سامان کس طرح کس طرح جناب او لوڈ ہوئی رہیا ہے اور کس طرح جناب اے جاسی ٹاپ اپر۔ تے ویلکم آخنا تساں ساریاں کی، جڑے نویں بندے ماڑے یوٹیوب فیملی شامل ہوئے ہو، اور جڑے بندے بنا سبسکرائب کیتے تکن لگے ہو، انہاں ساریاں کی ریکویسٹ کرساں کہ تساں پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اور اگر تساں رٹھوا ہریام برج نی ہسٹری تکنا چاہنے ہو، تساں ڈے 1 تو لئی کے جائی کے تساں ماڑے ولاگ تکی سکنے ہو۔ ہر ڈیٹ نال مینشن ہے، ہر دن کی اتھے جڑا بھی کم ہویا ہوا ہے، او سارا تساں ڈیٹیل نال تکی سکنے ہو۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ جی ویورز، تساں تکنے پے ہو ویو رٹھوا ہریام برج میرپور سائیڈ، اور کل تساں کی دسیا سی اور پرسوں بھی کہ سامان نی جڑی شفٹنگ ہے نا، او کنٹینیو ہے۔ اور اج بھی جڑے اتھے موجود باقی کنٹینر سن نا، جس نے چ اک سٹور والا سی اور نال جڑا اس نا مٹیریل وغیرہ، جس نے چ اک سامان وغیرہ سن پے وے، پارٹس وغیرہ، اور دوسرا جڑا وا اس نے اندر کمپیوٹر سسٹم سی، اور سارا اتھا نا جتنا بھی نظام ہے نا، او شفٹ ہوئی رہیا ہے پلا نے اوپر۔ اور اے اج نا تساں تازہ ترین ویو تکنے پے ہو۔ ادھروں سارا سامان جڑا او شفٹ کرسن ہن ٹاپ اپر۔ باقی اس سائیڈ تساں تکنے پے ہو، تقریباً خالی ہوئی گیا سارا۔ ایسا ویو تکنے پے ہو، جڑے آئل نے اتھے پے نا بڑے بڑے ڈرم، او اس لے لوڈ کرن لگے ہن ٹریلے نے اندر۔ کرین نی مدد نال کنٹینر ہے جڑا، او پہلے اوپر رکھیا ہوا ہے، اور ہن باقی جڑے آئل والے ڈرم ہن، موبل آئل وغیرہ، او سارا ہن رکھن لگے ہوئے ہن ٹریلے نے اندر۔ اور اتھوں اس کی شفٹ کرسن پلا نے بالکل اس جگہ اوپر۔ کل نے ولاگ وچ وی تساں تکیا سی کہ کنٹینر وغیرہ اور باقی جتنا سریا وغیرہ سی، او سارا اتھوں لائی کھڑیا ہوا ہے، لیکن باقی جڑا موجود سامان ہے، اسے جگہ چ جتھے اساں کی اے ٹریلا نظر اچھنا پیا، اس جگہ پر سٹور سی، اور اس سٹور نے نال ہی یہ سارا سامان وغیرہ پیا ہوا ہے، جتنے ڈرم وغیرہ پے ہوئے نے، اور باقی جڑے کنٹینر سن سٹور روم نے، اور اتھے اندر آئی ٹی سینٹر بنایا سی، جس نے اندر سارا حساب کتاب ہونا سی، ہر چیز ہے نا، او وی سارا جناب شفٹ کری رہے نے ہن ٹاپ اپر۔ سامنے تساں کی دوا ٹریلا دساں نا، تے اس نے اپر وی تساں تکنے پے ہو کہ جڑا انہاں نا سٹور روم نا کنٹینر ہے نا، او اس نے اپر وی لدیا ہوا ہے۔ اے تکو سامنے۔ اج تیسرا دن ہے اور تساں شفٹنگ نے جڑا او سارا پروسیس تکنے پے ہو۔ میرپور سائیڈ اپروں جتنا بھی سامان ہے او سارا شفٹ ہوئی رہیا ہوا ہے ٹاپ اپر۔ اس سائیڈ اپر تساں تکنے پے ہو کہ اتھے چار پنج جنریٹر ہونے سے، لیکن فی الحال دو جنریٹر رہی گئے نے اور ایک جنریٹر جڑا او اتھا ورکنگ وچ ہے، او چلنا پیا۔ اور تساں کی ہن بالکل لاسٹ جڑی ورکنگ سائیڈ سی، اس نا میں ویو کرانا وا اور تساں کی دساں کہ اس سائیڈ پانی نی کیا صورتحال ہے اج۔ آہستہ آہستہ جڑا اس سائیڈ پر بالکل ویرانی ہوئی گئی ہے۔ اے تکنے پے ہو۔ اے ڈرم اجے کڈنے انہاں، ڈرم جڑے ہن او اس نے اندر ہی ہن سامنے، اس نے ذریعے جڑا نا پانی اے اندر کھڑنے سن، استعمال کرنے سن۔ اور اس سائیڈ پر تساں تکنے پے ہو نا کہ پانی جڑا وا او ٹھیک ٹھاک اوپر آئی گیا وا۔ اور اس سائیڈ پر جتنا بھی سامان سی نا، یہ ساری جگہ جڑی ہے، یہ ساری بھری سی۔ اور اتھے جتنے بھی پائپ وغیرہ سن، فولڈنگ آلے اور اس نے کلمپ وغیرہ سن، قبضے شبضے، ہر چیز جڑی ہے نا، او لئی کے اتھوں ٹاپ اپر۔ سامنے تساں تکنے پے ہو کہ نیکسٹ جڑا ڈرم ہے نا آئل نا، اس کی ہن لوڈ کرنے پے۔ اے تکنے پے ہو تساں، اے سیکنڈ پلر ہے اور اس نی جڑی سائیڈ ہے، اے بالکل ہن اے حصہ تھوڑا جہا رہی گیا ہوا ہے اور اس نے راؤنڈ وچ بھی پانی پھری جاسی۔ اور اے سامنے ٹاپ والی پائل کیپ اور او بیس والی پائل کیپ اور جڑا آخری پلر اور ساری سچویشن تساں نے سامنے۔ اور اس نے اپروں جتنا بھی ایسے نا سپورٹاں وغیرہ لائیاں سن، جڑا رستہ وغیرہ بنایا سی، اتھوں آخری پلر پر جانے نا، او سارا بالکل ختم کر چھوڑیا ہوا ہے۔ اور پانی جڑا وا اس سائیڈوں تساں تکنے پے ہو کہ کافی اگے آئی گیا وا۔ آخری پلر پر جڑا کنکریٹ سٹیپ رہی گیا وا ہے، او ٹاپ اپروں جڑا مکمل ہوسی، اور اس نے اوپر جڑا رنگ پروسیس ہے، او بھی سارا ٹاپ اپروں ہوسی۔ کل جڑا وے کمپریسر وغیرہ آن کیتا سی اور تجربے نی بنیاد پر جڑا اتھوں کٹنگ نا جڑا پروسیس ہے او تھوڑا شروع کیتا سی، لیکن اجے پراپر طریقے نال جڑا کٹنگ پروسیس ہے او شروع نہیں ہویا۔ اور جیسے ہی اس نے اندر رنگ پروسیس مکمل ہوئی جاسی، جتھا تک تساں کی اینگل لگے نظر اچھن پے، تے اس تو بعد پھر ٹاپ اپروں جڑا نا اے پلر اس نی کٹنگ پروسیس ہوسی اور اس نا سارا جڑا اوپر سیٹ اپ ہے او بالکل ریڈی ہے۔ آخری پلر نے اندر جتنا بھی کنکریٹ پروسیس ہویا ہوا ہے، او سارا بیس اپروں ہویا ہوا ہے، لیکن ہن بالکل لاسٹ جڑا سٹیپ ہے نا 10واں، اس نے اندر جڑا کنکریٹ پروسیس ہے، او ٹاپ اپروں ہوسی۔ اس طرح سامنے تساں تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ بھی جڑا نا ایک سٹیپ رہی گیا ہوا ہے، اور اس نے اندر جڑا کنکریٹ پروسیس ہے، او بھی ٹاپ اپروں ہوسی، اور اس سائیڈ اپروں بھی جتنیاں سپورٹاں وغیرہ ہیں، او ساریاں لائی چھوڑیاں۔ اور ہوئی سکنا کہ اج جڑا وے اگر ادھروں ٹائمے نال فری ہوئی گئے تے کل بالکل مکمل کر چھوڑسن اس سائیڈ اپروں بھی شفٹنگ، اور اج سیکنڈ ٹائم جڑا وے اسلام گڑھ سائیڈ اپروں بھی جڑی شفٹنگ ہے نا، او سٹارٹ ہوئی جاسی، کیونکہ اے ٹریلے جڑے اس سائیڈ ہن، اے سارا سامان اتھوں لائی کے تے پھر جاسن اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ اپروں بھی جتنا سامان ہے او شفٹ کرسن ٹاپ اپر۔ اج نا ولاگ ہے، او بہت سپیشل ولاگ ہے، اور اج نے ولاگ وچ بھی تساں کی شفٹنگ دساں، اور اج تیسرا ایپیسوڈ ہے، اور تساں تکن لگے ہوئے ہو کہ بیس وچوں جڑا اور ٹاپ نا سفر۔ بالکل جناب، اے تساں تکن لگے پے ہو بیس نا ویو، اور اس بیس اپروں جناب اج امید یہ ہے کہ شفٹنگ جیڑی ہے او مکمل ہوئی جاسی اور لگا جاساں بالکل ٹاپ اپر، مکمل جتنا بھی سامان ہے او اتھوں لئی کے، کمپلیٹ ولاگ تکنا ہے اور ساری شفٹنگ جیڑی ہے تساں کی انشاءاللہ اج دساں، اور نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی او تساں کی دساں ٹاپ والی سائیڈ اپروں۔ جتنا سامان وی اتھا بیس اپر سی، میں اکثر جیڑا تساں کی اتھوں ویو کرانا ہونا سا کہ اتھا بہت زیادہ ٹینٹ لگے سن، جیڑے جتھا رہائشاں سن، اتھا جیڑے بندے کم کرنے سن، کافی بڑی تعداد وچ۔ اس تو علاوہ کچن وغیرہ وی اتھا بنتی سی، اور اس سائیڈ جیڑا ہے، اے سامنے جیڑا اتھا نماز نی جگہ بنتی سی، اور اس سائیڈ پر واش روماں وغیرہ بنیاں ن۔ باقی جیڑا اتھا نا مین آفس سی جیڑا، جتھے بڑے آفیشل وغیرہ اچھنے سن اور میٹنگ وغیرہ ہونی سی، او جیڑا ہے سامنے سے کنٹینر نظر اچھنا اس نی، اس سائیڈ پر جیڑا ترے کنٹینر سن اور پورا آفس والا وی آئی پی سیٹ اپ سی، او سارا جیڑا وا شفٹ ہوئی گیا وا ہے۔ اور باقی اج تساں تکنے پیو کہ اتھے تقریباً سارا کچھ جیڑا او ختم کر چھوڑیا وا ہے، اور جتنا بھی سامان ہے او کرین نی مدد نال چائی کے تے دو ٹریلے کھلتے ہوئے ن۔ باقی اس سائیڈ ٹرالی بھی ہے وا، اس سائیڈ بھی تساں تکنے پیو لوڈر بھی ہے، اور ساریاں جیڑیاں گڈیاں ن او اتھوں لوڈ کرسن اور پھر مڑی کے ٹاپ اپر کھڑسن۔ تساں تکنے پیو جنریٹر کی جیڑیاں سنگلاں ن او پان لگے ہوئے ن اور ہن کرین نی مدد نال جنریٹر چاسن اور اس کی بھی ٹریلے نے اندر رکھسن۔ تقریباً سارا ہی سامان جیڑا وا او اتھوں کلوز ہوئی چکیا وا ہے اور سب تو اینڈ اچ جیڑا او جنریٹر جیڑا او لوڈ کرن لگے ن۔ باقی جتنا بھی تساں کی سائیڈاں پر نظر اچھنا ہوسی کہ بالکل صفائی ہوئی گئی ہے۔ اتھا سامنے کنٹینر سن پے وے، او بھی سارے اتھوں لے گئے ن۔ اور اس سائیڈوں جیڑا نا، تساں بہت زیادہ اے ویو تکیا ہوا ہے۔ سب تو پہلے میں ولاگ جیڑا اتھوں سٹارٹ کرنا ہونا سا، لیکن ہن جیڑا وے کم ہوئی جاسی اے آلا ویو تساں کی تکنا، کیونکہ ٹاپ نا ویو جیڑا تساں کی دسے کرساں۔ اک جنریٹر تساں تکیا ہوا ہے، اسی رکھی چھوڑیا ہوا ہے ٹریلے نے اندر۔ سامنے تساں کی جیڑا میں دسیا ہوا ہے۔ اور بالآخر جیڑا آخری جنریٹر ہے اتھے، اس نا وی سوئچ آف کر چھوڑیا ہوا ہے۔ اور اس نے جیڑے کنیکشن ہن، او ہن لانے شروع کری کندے نے، تکنے پیو۔ بیس آلی سائیڈ اپر جنوری تو لئی کے تے اج مئی جیڑا او اینڈ ہونے آلا وے، اور اتنے مہینیاں چ اتھے بہت زیادہ ورک ہویا وے، اور سارا جیڑا بجلی نا سسٹم سی او اسے جگہ جنریٹر رکھی کے، اور اک ٹائم وچ اتھے چار تو پنج جنریٹر جیڑے او اتھے ریڈی ہونے سن، اور جتنا وی کم اتھے ہویا وے او جنریٹراں نی مدد نال ہویا وے۔ کیونکہ بجلی نا کنیکشن تے اس جگہ کوئی نہیں سی ہونا، لیکن ہے کہ اج جنریٹر جڑے او وی ہن لے کے جائی رہے نے ٹاپ اپر۔ سارے پاسے تساں کی نظر اچھنا پیا کہ جو جو چیز اتھا پئی آ، انہاں کی لوڈ کرن لگے ہوئے نے۔ ایم ایس اے جڑا تساں تکیا ہوا ہے، اے چینل اور جڑے بڑے گاڈر سن، جنہاں نی مدد نال آخری دیہاڑیاں چ جڑا کنکریٹ پروسیس کیتا سی، اور جڑے اپروں لوہے نے پلراں نے اندروں جڑا رستہ بنایا سی، او تساں تکنے پے او اے سامنے۔ ہر چیز جڑی ہے او لوڈ ہوئی رہی ہے گڈیاں پر۔ جڑیاں چیزاں استعمال نے قابل ہن، او جاسن بالکل ٹاپ اپر، اور کچھ چیزاں جڑیاں ہن، او اتھوں ریٹرن کری چھوڑسن نہیں۔ اے سارے مناظر تساں تکنے پے او میرپور والی سائیڈ اپروں، اور اج اس سائیڈ اپروں جڑا کلوزنگ نا او لاسٹ ڈے ہے۔ انشاءاللہ اج جتنا بھی بیس وچ سامان ہے، او سارا شفٹ ہوئی جاسی۔ کل توں، پرسوں توں بلکہ سٹارٹ ہویا سی، اور اج تیسرا دن ہے، اور اج اس سائیڈ اپروں سارا سامان مکمل کری کے تے ہوئی سکنا ہے کہ اج اسلام گڑھ والی سائیڈ اپروں بھی جتنا سامان ہے، او شفٹ کرسن ٹاپ اپر۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ تساں لازمی کمنٹ کری کے بائے۔ اسے نال میکی اج نے ولاگ توں اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی نویں اپڈیٹ نے نال۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔